سمو دي سند جي نياني ا سجي سند دوخاي دوخاي لا خاص طور تي استاد برازم تمام دوخ جي گني لہر چاهي لا اج اسا پان سائي تدي تي تي هلي ايو سائي کا اسا همدردي اظهار کيو ا سائي جي بدايو ا سائي سليمان بدايو ا ته پوليس جن جوابدارن کي گرفتار کيو ا اڃا به رهيلن ا جڏي سائي بدايو ته ام پريشان ويس مو ايف آئي آر نه پڙهي سگس جڏي صبح جو مو ايف آئي آر پڙهي ا ته ايف آئي آر ۾ جيڪو وڏو منشي آهي ان جيڪا اسا ايف آئي آر لکرايا ان ۾ هن فير فار ڪري پوري ڪيس کي خراب ڪيو آهي اسا اهڙي غلط ايف آئي آر جي سخت نظر ۾ مذمت ٿا ڪريو ۽ ايس پي آئي جي سند کان مطالبو ٿا ڪريو دوبارہ سائين سليمان راجپال جي جيڪا ايف آئي آر لکرايل آهي اها دوبارہ داخل ڪجي هن کي سيل ڪيو وڃي ۽ اهڙي عمل جي خلاف پوليس جي اهڙي ڪرل عمل جي خلاف ۽ سند جي نياڻي کي انصاف ڏيارڻ جي لاءِ سومر جي سند جي سڀني پريس ڪلب تي سياسي سماجي مذهبي قوم پرست خاص طور تي استاد برادري سموري سند اندر سومر جي احتجاج مظاهرہ ڪنداسين جيس تائين سائين محمد سليمان راجپال ان جي نياڻي کي انصاف نه ملندو پوري سند جي استاد برادري سند اسان سان گڏ آهيون.